ناظرين سڄي سنڌ جيان ميرواھ گورچاڻي ۾ ڀيل برادري طرفان هولي جو ڏڻ وڏي جوش ۽ جذبي سان ملهايو ويو. ان حوالي سان ڏسون ٿا ظفر نوحاڻي جي هي رپورٽ. ميرواھ گورچاڻي جي ڀيل پاڙي ۾ ڀورا ڀيل جي پاڙي ۾ جتي هر سال جيان هن سال به هولي وڏي ڌام ڌوم سان ملهائي وڃي پئي اچو ته پاڻ هتي هندو ڀائرن سان ڳالهه مهاڙ ڪريون ته هي هولي جو تهوار ڇاجي ڪري ۽ ڇا لا ملهائيندا آهن. واقعي جنهن جا ست رنگ آهن، جن جي ستن رنگن جو پيغام آهي محبت، پيار، سنڌ جي ماڻهن وانگران هولي جا رنگ به اهڙا محبتي آهن جن توهان کي ٻڌايان اڄ هن ڀورا لال جيڪو ڀيل آهي ۽ اسان جو دوست مانسنگ ڀيل آهي هن جي ڳوٺ آيا آهيون هن جي گهر آيا آهيون ۽ هنن جا رقص ڏسي هن جي محبت جو پيغام ڏسي واقعي سنڌ ڌرتي جي صوفين جي جيڪا ڌرتي آهي هن جو محبت واقعي هڪ نرالو آهي هولي کي ملهائڻ ۾ ڏاڍو هڪڙو انجواء ڪيوسين هتي رقص ٿيو ننڍن ٻارن معصومن سڀني رقص ڪيو انهن سان گڏ اسان به رقص ڪيو آئون به هڪڙو هندو آهيان مينگهواڙ آهيان ۽ مون اڄوڪي هولي ۾ سيليبريٽ ڪري واقعي ميرواهه گورچاڻي ۾ پهرين دفعا اهڙي هولي ملهائي آهي ۽ هنن سڀني دوستن جون مهربانيون آهن جيڪي اسان کي اڄ هن ٽي وي جي ذريعي اسان کي هائليٽ ڪرڻ آيا آهن. اسان جيئن هولي ملهايون پيا سڀ هندو ڀائرن کي چاهيان ٿو ته سڀ ائين خوشي سان ملهائين ۽ خوشي سان رهن خوشي سان گذارن ڪنهن کي دل ۾ بغض نه رکڻ کپي ۽ ڪنهن کي به اهو نه سوچجي ته آئون ان سان ڪاوڙيل آهيان ڪو به شيء معنيٰ نه رکڻ کپي هولي هڪڙو تهوار آهي جنهن کي به دل جون بغضون آهن اتي ختم ڪري ڇڏي. چئون ٿا ته معنيٰ جيڪو هولي جيڪو تهوار آهي ملي جلي ڀائر جيڪو هندو ڀائر آهي انهن کي اهو ميسيج ڏيون ٿا پيار جو پيغام ڏئي ۽ ملي جلي هولي ملهايو ۽ ڌوم ڌام سان ملهايو جيئي هولي ماتا جيئي لطيف. هتي هندو ڀائرن جا توهان ويوز ٻڌا هنن جو اهو ئي چوڻ آهي ته هولي جيڪا هولي جا رنگ جيڪي آهن اهي پيار ۽ محبت جا رنگ آهن ۽ واقعي هنن هندو ڀائرن جي چهرن تي جيڪا مسڪراهٽ ۽ خوشي ڏسي ڏاڍي خوشي محسوس ٿي. ڪئميرا مين سيد نواز علي شاهه سان گڏ مظفر نوحاڻي.